سلامات غبركم محوات كمي تخونوا أبزل لكم مو سلامكم يبزح لو ما عندك حالتي تبقى تاب حزلكم متي لكم زاب أب بلاي ستور تركب كوينة حابيرنا نرأيه بلاي ستور ناتو زياتري واد لكم فايلس باي جوجل تبليا أنا درو داونلود جريس لازل لكم كاتتا اوبن قبله اوبن مش بالكو خمس خمس عليه كم تري وزلهم باب بتاعشمو فلالي ويدلو كم زوردكو مجمرا ግን ኣብዘን ሰለስተ ህንጻት እንሪ እንደለና ጋድም ህንጻት እንሪ እንደለና ኣብ ኣናኣቱ ኣብዚያ ኣቲና ሽም ዝደለና ሽም ክንጽሕፍ ንኽእል ኢና ምክንያቱ ልክዕ ከም ሸሪት ድባል ኣፕ ኣሎ ልክዕ ከምኡ ዓይነት ተመሳሳሊ ስራሕ ይሰርሕ ቁሩብ ግን ናይዚ ፍልይ ዘብሎ ዝተፈላለዩ ኣፓት ኣበይ ከም ዝርከቡ ተደጋጋሚ ፋይል እንሕራሉ እዝን ተደጋጋሚ ፋይል ኣለኩም እዝን ቦታ ሒዝልኩም ኣሎ ኢሉ ፈሊ ስለ ዘውጻልና እዩ ከምዚ ንሪኦ ደለና ብላዕሊ ክንጅመር ኢና select and free app 245 ሜጋባይት ብላሎ እሳን ተንክፋ ክርኤና እዚ ሕጂ ከም ትሪኦ ዘለኹም ዝተደጋገመ ቪድዮ ኣና ሕጂ ንኣብነት የሪእኩም ስለ ዘለኹ ንዓኹም እስኪ ኦል ክብለ ኦል ምስ በልኩ ራይዎ እዚኣ ቀዳመይቲ ቪድዮ ሓደ ክልተ ሰለስተ ቪድዮ ተደጊሙሎ ይብለንሎ ኣብዚ ከዓ ከምኡ እተን ሓንቲ ኦሪጂናል ወላ ሓንቲ ምልክት ኣይገብረለኒ ክንድምሰን ተደሊና ግን በዓልና ክንድምሶ ንኽእልና እሱ ግን ዋላ ሓንቲ ይገድፍ እተን ኦሪጂናል ስለዚ ራይዎ ነዚ እንድሕር ደምሲሰ ኣብዚ ፍሪ ኣብዚ ቦታ 245 ሜጋባይት ነፃ ቦታ ይረክብ ማለት እዩ ነዚ ሕጂ ደሊት ክንብሎ ኢና ደሊት ክብሎ ከለኹ 20 ፋይል ደሊት ይገብረልካ ኣሎ ብለናሎ ኦኬ ነለኩም 245 ሜጋባይት ነፃ ቦታ ረኺበለኹ ማለት እዩ ናብዚ ዝቕፅል كمو جيرة أزون ينقرأ كايت تاشم زدم السلكة خندي بوتا تركب اسكي all select تيليز حجي بمولو انحر دمشي سيو سلستنت ب7 شعاتن جيجا بايت بوتا يركب بنتا إذا قلنا عايزد لي النسلة زخونة كاتنو حيدهن السقم كم زي عندها قبركم تشيك تقبرو كاو قتلنا أبس تحتي براوزر دبرالو نا براوزر مسجرنا بقيم تري ودا لهم قبل عادي إذا ريسان أقدم كفيتيز أنا هقول كا بس أبليكيشن كفيتيز أنا هقول مالتي أجي قلنا إحنا أبي نقيد أبدا داونلود زبل نهلا داونلود اسم سبلنا أول بلالو قبل عادي كم تري ودا لهم بمولو يرنالو ويكا أبزي أرسيف زبل ببحد عند اللي تقولنا أبزي أخا داونلود زبل كدمس سودا ندحر دلينا حانت خابزي انتقط قبلنا نحز كله ندحر دلينا يا حجي بمولو رايت نقبرلو تزي دلينا يا أخا إكس يلقى موتاي أبزا سلسة نتبتنكيف كاقا سلكت قلت بلو كله بحد قزي سلكت قبرلكا دليت دليقا حجي دليت كتبلو تخيليقا أنا قنكت أريه كاو قتلنا لاب إيميج ناتو إيميج كاهمو أولي لو فليلنا له نحنا قن أبي زلو ينا خندم سندلي كريو نخلينا بخمس شيء ناب يمان تأجم دانك أسقسنا أب كاميرا زلو شوت سكرين بيكسل لاب ماسنجر زست لا أخلي مالتي كم زندابلنا بمولو تشيك نقبرو نخلينا نسقم تشيك نداقبركم كدم سوت تقوليهم بزوح بوتا يزتريلكم نفس وكف زتري وزلهم فيديو أوديو دوكومنت أب ندابل الخيدلو تشيك قبرلكم مقالي هجيجن أبزي آخريكم دليل لهم كالايت موبايل قديت آخر تدلينيا أبزي أتري واد لهم شير تبلدلا أب تحت وي براوزر زبل ناب شير مسجرنا كم زيز متعلنا كم زيز متعلنا مثلا بحبار كنريو هنسب صنحو
ኣራይ ከም ትሪእዎ ዘለኹም ናለ ክልተ ሞባይል ቀሪበ ኣለኹ ኣብዚኣ ሰንድ ክብላየ ኣብዚኣ ከዓ ረሲብ ዝደለናይ ዓይነት ፋይል ክንሰድድ ኣብዚኣ ራእይዎ ረኺብዎ ኣሎ ናይ ዓወት ቀልጢፉ እዩ ዝረኽቦ ግዜ ኣይወስድን ክራኸብ ከሎ ናለኩም ኮኔክት ኢልናዮ ሕጂ እንታይ ክሰድድ ደልየ ዘለኹ ዝኾነ ንዓኹም ከሪአኩም እየ እዚኣ ስእሊ ክንሰዳይና የቕሬታ ድምፂ ይገብር ኣሎ ሰንድ ክብሎ ይራእይዎ ብጣዕሚ ግዜ ድባህል ኣይወስድን ሰጊሩን ኣለኩ ድሮ በቃ ወዲት ታሽሙ ካብ መጠን ላዕሊ ፈጣን ፅቡቕ ኣፒ ዝኾነ ታሽሙ ክትረኽቡ እንድሕር ተዓፅዎ ተደልያኹም ከምዚ ጌርኩም ዲስኮኔክት ትብሎ በቃ ታሽሙ ተቋሪፅሎ ከም በሓድሽ ከምኡ ጌርና ክትሰድድ ንኽእል ኢና ዝደለናዮ ዓይነት ቪድዮ ይኹን ወላ ዓበይቲ ፋይላት ክነስግር ንኽእል ኢና ፅቡቕ ኣፒ ብዝያዳ ባዕልኩም ከኣውሪድኩም ተጠቀሙሉ ራእይዎ ናይ ሎማዓንቲ ትምህርትና እዚ ይመስል ነይሩ ፅኒትኩም ስለ ዝሰማዓኹም እኔ የቐኒየለይ ሕቶ ርእቶት ኣለኩም ኣብ ናይ ኮመንት ቦታ ፀሓፉለይ ኣብ ዝሓፀረ ግዜ ክምልሰልኩም ክፍትነ ብሩኽ መዓልቲ የቐኒየለይ ባይ